ٽپي سير ظلمن جي هن پار ٿي. اس به ماشاءالله هاڻي باقاعدي اچي وئي آهي ۽ ماشاءالله قائد سنڌ به اچڻ وارو آهي. ٻانهون ٿو ٻڌان هاڻي ته سستي کي ڇڏيو ماشاءالله. صبح کان وٺي ويٺا هئو ڏسان ٿو ائين ماشاءالله ويٺا هئو ڄڻ بس ويٺا هئو. هو دوست چوندو آهي نه ائين ويٺا هئو ڄڻ ويٺا هئو. توهان ويٺا هئو يا جاڳو ٿا يا ويٺا هئو؟ ويٺا ڪهڙا ڪهڙا آهيو؟ جاڳو ڪهڙا ڪهڙا ٿا؟ هٿ مٿي کڻو ماشاءالله. پوء وڏي آواز سان چئو نه سبحان الله. جمعي جا جيالا ڪم سي ڪم ايتري سبحان الله چئو جو توهان جو پورو تعلقو سعيد آباد ٻڌي. هٿ مٿي ڪري وڏي آواز سان چئو سبحان الله. جمعيت جي ٻيڙيء ۾ تون سوار ٿي، ٽپي سير ظلمن جي هن پار ٿي، ٽپي سير ظلمن جي هن پار ٿي. جمعيت جي ٻيڙيء ۾ تون سوار ٿي، ٽپي سير ظلمن جي هن پار ٿي. نعرہ تڪبير جمعيت علماء اسلام انصار الاسلام جمعيت جو جهنڊو لهرائي هن کي جواب ڏيو ته انشاء الله اسان زنده آهيون جمعيت علماء اسلام نعرہ تڪبير. او جمعيت جي ٻيڙيء ۾ تون سوار ٿي، ٽپي سير ظلمن جي هن پار ٿي، ٽپي سير ظلمن جي هن پار ٿي. گهري سڀ جو مولانا ئي خير ٿو، گجي جا بجا اڄ سچو شير ٿو. او گهري سڀ جو مولانا ئي خير ٿو، گجي جا بجا اڄ سچو شير ٿو. گجي جا بجا اڄ سچو شير ٿو. ڊڄي منهنجي قائد کان هر غير ٿو، ڊڄي منهنجي قائد کان هر غير ٿو، مٺي ملڪ پنهنجي جو سالار ٿئي، مٺي ملڪ پنهنجي جو سالار ٿئي. جمعيت جي ٻيڙيء ۾ تون سوار ٿي، ٽپي سير ظلمن جي هن پار ٿي، ٽپي سير ظلمن جي هن پار ٿي. او چڙهيل جنهن ۾، چڙهيل ٻيڙي جنهن ۾، ٿئي رب جا ولي، ولين جي ڪشتيء ڏي اچ تون هلي. او چڙهيل ٻيڙي جنهن ۾، ٿئي رب جا ولي، ولين جي ڪشتيء ڏي اچ تون هلي. جماعت جمعيت جي آهي ڀلي، جماعت جمعيت جي آهي ڀلي. هٿ مٿي ڪيو. جماعت جمعيت جي آهي ڀلي، حڪومت ڪرڻ جا هي حقدار ٿئي، حڪومت ڪرڻ جا هي حقدار ٿئي. نعرہ تڪبير تاج و تخت ختم نبوت جمعيت علماء اسلام مولانا فضل الرحمان. او جمعيت جي ٻيڙيء ۾ تون سوار ٿي، ٽپي سير ظلمن جي هن پار ٿي. هاڻي آخري توهان کي سبحان الله چوڻ چاهيان ٿو پر اها سبحان الله هاڻي تعلقو سعيد آباد نه توهان جمعي جي جيالن جي قائد سنڌ جي ديوانن جي سبحان الله جو آواز پوري ضلعي مٽياري جي اندر پهچائڻ چاهيان ٿو. چوندو انشاء الله. يار مارو کلي ٿو بنا ڪاٿي ضلعو مٽياري ڪاٿي هي ابڙي جا بابا تان پنهنجي انشاء الله پوري طاقت سان سبحان الله چئو انشاء الله الله جا فرشتا توهان جي پوري ضلعي ۾ آواز پهچائيندا جتي اشارو ڪيو چوندو انشاء الله هٿ مٿي ڪري سبحان الله وڏي آواز سان ڇا ٿو شاعر. او ڪندو قائد سنڌ جيڪو حڪم نه هٽنداسين پٺتي خدا جو قسم. الله انشاء الله. ڪندو قائد سنڌ جيڪو حڪم نه هٽنداسين پٺتي خدا جو قسم نه هٽنداسين پٺتي خدا جو قسم دليريء ۾ دلبر آ راشد ڏٺ ۾ دليريء ۾ دلبر آ راشد ڏٺ ۾ بڻيو سنڌ منهنجيء جو سينگار ٿئي بڻيو سنڌ منهنجيء جو سينگار ٿئي. جمعيت جي ٻيڙيء ۾ تون سوار ٿي، ٽپي سير. سير ظلمن جي هن پار ٿي، ٽپي سير ظلمن جي هن پار ٿي، ٽپي سير ظلمن جي هن پار ٿي. اوس ڪو نعرو تڪبير وارا هڻي، اٿي تون جمعيت جا جهنڊا کڻي. اوس ڪو سگهو نعرو تڪبير وارا هڻي، اٿي تون جمعيت جا جهنڊا کڻي. فتح ڌڻي فتح ڏيندو هاڻي اسان کي ڌڻي، ڇڏي سوچ ساريون تون نروار ٿي، ڇڏي سوچ ساريون تون نروار ٿي. جمعيت جي ٻيڙيء ۾ تون سوار ٿي، ٽپي سير ظلمن جي هن پار ٿي، ٽپي سير ظلمن جي هن پار ٿي. جي چاهين ٿو خوشحال ٿئي هي وطن، ملي پيو اي شهزادا هتڙي امن. هاڻي به توهان جي تعلقي سعيد آباد ۾ ان امن جي لاء ڪا به پارٽي نه اٿي پر مولانا شيراز توهان جي تعلقي جو امير ان جي قيادت ۾ سعيد آباد ۾ ڌرڻو لڳو ڪي نه لڳو امن جي لاء؟ پوء توهان اڄ واعدو ڪيو ته ان جا هٿ مضبوط ڪندؤ ڪهڙا ڪهڙا هٿ مٿي ڪيو انشاء الله. او جي چاهين ٿو خوشحال ٿئي هي وطن، ملي پيو اي شهزادا هتڙي امن، ملي پيو اي شهزادا هتڙي امن، ته سارا جمعيت مٿي ڪري اعلان. سارا جمعيت جا ساٿي ٿين، لکيو سچ سٽن جو مون هي هار ٿئي. جمعيت جي ٻيڙيء ۾ تون سوار ٿي، جمعيت جي ٻيڙيء ۾ تون سوار ٿي، ٽپي سير ظلمن جي هن پار ٿي، ٽپي سير ظلمن جي هن پار ٿي.